ባህርን ኒና ወዳጄ ፕሬዝዳንት ኢማኑኤል ማክሮን ኢትዮጵያ በሰላማዊ መንገድ የቀይ ባህርን አክሰስ የማድረግ ፍላጎቷን በዝርዝር ተወያይተናል። ከዚህ ቀደም በተደጋጋሚ እንዳነሳ ነው 130 ሚሊዮን ህዝብ ያላት ሀገር፣ ኢኮኖሚያ በፍጥነት እያደገ ያለች ሀገር ተጨማሪ አክሰስ የሚያስፈልጋት ሀገር በዓለም ህግ በሰላማዊ መንገድ በዲፕሎማሲያዊ መንገድ እንደ ፈረንሳይ ያሉ ወዳጅ ሀገራት ተጠቅመን የምናገኝበት መንገድ ላይ የእሳቸው ጠንካራ ድጋፍ እንዳይለየን የቀረበላቸውን ጥያቄ እሳቸውም በአክብሮት ተቀብለዋል። ለዚህም ከፍተኛ ምስጋና ያለን ሲሆን መላው የኢትዮጵያ ህዝብ እና መንግስት ከፈረንሳይና ከፕሬዝዳንት ኢማኑኤል ማክሮን በዚህ ረገድ የሚጨበጥ ውጤት የሚጠብቅ መሆኑን كم سمعوا زلهم يوم نصر زخنة زربا ويون حدا جنيا زخنة زربا ينان سمع زلنا انتهي زبل زلبا شاي كي بحريك وهابو يحطت كم زلو كي بحري by the way Emmanuel Macron مجشة دموتو just to give you context منتايو أبز مجشة زمتيوم نزبل زربا نديك كتطول زلو هندبت كونس لزغل Emmanuel Macron after Gabahar Karakib Isabel Zalogan, let me give you context. So, I'm in time at Rahu, Nazagat, Humanizable, Zianis Maya. Anytime you have demonstrated to us that you are our friend. Give it up for my friend Emmanuel Macron. Thank you, my friend. Thank you. Come through was a logum ab Africa Forward the Wala Galazibel, Africa Forward Zibel had a submit ab Kenya. فرنسا زي ما ولتو وعلى تخايد نيرو ويليام روتو دما بزيك على العالم فرنسا كاب ابي منزعو كم سرقو يزنقر زلو ابزي مخنياتو ايمانويل ماكرون زياده مس ابي احمد زمدنان قربتن كم زلو يمثل نيرو بحفشا امريكا كاب اثيوبيا ناب كينيا ازليقايا زي قدم قدمي ابي احمد ممصو انكر ستيت نيقرن افريكا اثيوبيا نيرا أمريكا سنترال بوتاناتا أب إثيوبيا ينيرو زي قداي زي ناب كينيا خمس قعزن حجر ما أمريكا أبزبنا جو بايدن ني كينيا مس ويليام روتو قينم نان نيتو ممبر بزبل زلا على قصل ناي شركنت نابوم مقبار كل تناي سكيورتي على سرحناتا ناب كينيا جزا كم زيتون تاك عندي ناي سكيورتي بارتنر ناتا ويون أنكر ستيت ندحر له قينو كينيا كم زغنت الرقاقي جمالو سلازي انت وحده أوروبا وحبرت ويكمون فرنسا ناب أبي أحمد زوردو خونيوم زبل زربانيرو انترانا يجن ني نزون ويليام روتو ني نزون كم سرقين نرزا لنا مخنياتو كلتيوم تواساتيوم أبي أحمد يخون ويليام روتو بات ويليام روتو كم تواساي أبزلا على درجة دواسايو excellent communicator يو وعنقوا كلت هالو ملكت هالو تمرتو له بالحلو فلتت هالو سلازي نزل تتقيمو نتزرلو نجرات ناب كينيا نبسحبو بتعميو زرب حلو زلو برقا بافريكا ولا نبعل كاغامي بول كاغامي ناي رواندا قال ملنا توم قدم بزحنا انفستمنت ماغنيت زنبرو اليوم يكتب التخليخه نزم عرباين هجرات امتي ومي كويتو خيرو اب كينيا انفستس قبر زي قبر اكال يلنا بزوان زي امريكا بلو تشاينا بلو امارات بلو everybody ده ገንዘብ አለ ነዝብል ኩሉ ናቡ ወላ ኤውሮፓ ህብረቱን ተሆነ ናቡ ይዘብል ዘሎ ናው ዶናልድ ትራምፕ ኢማኑኤል ማክሮን ናብ ኬንያ ዝኸይድ ዘሎ ካብ ምዕራብ አፍሪካ ካብ ቡርኪና ፋሶ ካብ ኒጀር ካብ ማሊ ተበንቂሩ ስለተሰጎገ ቦታ ይደል ስለ ዘሎ ኣብዚ ቦታ ዝመጽ ይዝምብሎ ዊልያም ሩቶ ድማ ንዓምስ አሜሪካ ተጎራቢትካ ክትከውን ትኽእል ኢኻ ይብለሎ ጽቡቕ ሕማቕ ዊልያም ሩቶ ንህዝቢ ኬንያ ዝመልከት ኮይኑ እዚ ኢማኑኤል ማክሮን ኣብ ኬንያ ጽቡቕ ስለ ዝቐነየ ኣብዚ ጎረቤቱ ዘሎ ብልጽግና ብቕን ሕርር ከይብል እሞ ተስፋ ንኸይቆርጽ ንግረ መንገዱ ኣላጊስዎ ንሪኦ ኣለና ማለት እዩ ካብ ኮንቴክስት ክንባኩም ካበይ ዝመፀት ምዃና ካብ ፈረንሳ ሓፊሉ ንኽበፅሖ ኢሉ ዝመፀ ከይመስለኩም ባሻይ ድማ እንዳ ብልጽግና ማለት እዩ ካልእ ኣጀንዳታት ነይርዎ ክዛረበሉ ዝግባእ ብዙሕ ነገራት ነይርዎ ናይ ሓበራዊ ሽርክነት ኢንቨስትመንት ግን እንታይ መሪፁ ነዛ ጉዳይ ናይ ቀይ ባሕሪ መሪፅዋ ስለምንታይ መሪፅዋ ኢማኑኤል ማክሮን ተደጋጋሚ ኢልዎ እዩ
بسلاماو منقدي بدبلوماسياو منقدي أفتق بحر نختركب كحجز كايلو معناته فجبت تبعال ني فرنسا زي تقدسة سلزي نجبت تقديفو أبي أحمد تي مني خاطبلو ماكرون ني أبي بفلو يناي بحري عندراك حجزي خلينا بلينا بخال بقمت قالوا دما نابير تراز قبر عندرا أنت زنبر نيرو وينت زهلو فرنسا كتحجزات خل دنبرت حجر مخانا فلوتي نيرو أبزوان زجن تكون تغيير سلزلو أبي أحمد نظام الرج أزيات تقييم الله سلازي بحثر زبالة تنزبالة تاريخيا bilateral meeting بزح باكالوت كم تزراربو جن عندها تكرو نزيا في بني بلتقنا أبناتو channel يكون أبكال نزيا ناي بحر زبالة ويوناي بحر access زبالة بوجرم أقول حمام تيمالو Red Sea access. A central topic of discussion was Ethiopia's strategic goal to secure a peaceful access to the Red Sea. جيت زربا جاي بلو أبا بدك بحري بسلام من قدي access كن رغبلو نخل. إيمانويل ماكرون كعب كم زيلو أنت تزاربون تابلو يا بسلام من قدي أبقى بحري أفدق نخط رغبو خل حق زاكبينا. زي مالت ننقدي نخال مالت مبر خال زربايا بلا نفسيا. كتيلو نا إثيوبيا قطباوي عبيت يكون تزبي أبقمتي تقامي 3 مليون rapidly growing economy additional maritime access توسخي أفدق بحري توسخ مسمرنا ينقديز بالزلو maritime access لذي additional توسخ قبل اللي جبتك وهب كندلي نبوريز بالزلو أبزد ما جيجا زبلي لأن مخنياتو نسو العموتهم كل مخانان فلتنا جن أفقد مع عالمكم تقول كل جزء تنكغي زي خصوصا نجاري زجبر نتويش تاو بوليتيكا جن تقول قليا زي we know this game the game زي سبوق يرنا بيمنالنا diplomatic approach Ethiopia reaffirmed its commitment to pursuing its goal through peaceful means international law and diplomatic channels ስለዚህ أفدق بحرن دولي زلنا بسلامة من قدي بلا peaceful means سلامة من قدي بعالم لخاوي حقي international law قلتيلو دما diplomatic channels بدبلوماسيا من قدي good نزل نجار زي أبي كال by the way صبغت ملسي أبا أمباسادور صوفيات السوماريام توهيب على نزاق الدايزيا نوعي لا يجبرتونجن I'm gonna show you support from France Prime Minister Abiy Ahmed expresses gratitude فرنسا زجبرتو تجبر لهم زي الحجزات إنها مسجنة أبز قد يزون العلا قد سنتين فرنسا نزل العما يرجعتن كتبا بيتن كالن ناتا ترى أبو كم زخانة يمسجن مالتيو سلزي كم دري يزلنا إذا زربازيا ملو بملو نمنتهي تقييم اللي عندنا بتأجندنا نموتت سلت خيزلا مبزحتهم نمنتهي الولو إذا قدنا بحركة قد فادي هجي أمريكا مسير تعرق فتينا أمريكا مسير ترى بقى تكتزارب جميرة الجذاب عليه ترى إلاتو سلزي ميتا مالد يا زاغو دايزيا نحن أنتي زخول العمتها استزارب لا أب كلاس قد فادي زا أجندة نو أنتي زبلهم زلو أي قد فاني I know كم زي وتلا فليت أيجن أي قد فاني تزاربا مغنياتو نبوليتيكاو سيرفايفل نبوليتيكاو كتعلنت ناتي نمودا تكاردسا ولا بوج أنت زي جبركو بقى في زرباجن أي قد فاني يبلالو أمانة تقطعهم كم زلوا اتحمق زرباب عليه تراز قبر وزلون كسمعكم. This is actually discussing أولها. Welcome back everyone, you are watching Anil Sky today. I'm Deborah Everett. Eritrea, a country that produces nothing but refugees. Eritrea stands as one of the world's most isolated and repressive states, a small Horn of Africa nation whose primary export for over 2 decades has been its own people. Since gaining independence from Ethiopia in 1993, the country under President ሕጂ እንታይ እዮም ዝብሉ ዘለዉ እዚ ዘረባ እዚ ኣዝዩ ክብድ ዝበለ ዘረባ ኢና ንሰምዕ ዘለና ናይ ብልፅግና ሚድያ እዩ ኤርትራ ብዛዕባ ኤርትራ ትዛረብ ዘላ እንታይ ትብል ብጀካ ስደተኛታት ካልእ ኤክስፖርት ዘይብላ ሃገር ዝኾነ ይኹን ደገ ሰደድ ዘይብላ ሃገር ብጀካ ስደተኛታትን ድኽነትን ናብ ካልእ ሃገር ሰደድ ዘይብላ ሃገር ብምባል ናይ ኤርትራ ይገልፅሉ እዚ ዘረባ እዚ ተረፍ ናይ ሕርቃን እዩ برجت ماسك على كان يرترا كل زكالك زربها أنقول الله أزني بلاني يرترا معناته مثلا لنا بوتاتنا كبتم مستزرفان تايلو حدا قاصيلهم أنت تعرف زقدف كلهم يبلين أنت تنكبت دما زقدف فلان يبلون سلازنا تنكبتنا نتنحى لكي من كيدهم بس أرفقن زقدف كلهم يبلين نياخوينا زلا لازم بقى عيني انت رانا صبغت يا تاقول داي مغنياتو اذن ريو زلنا كونتات ببزح من قدي نابزح من قدي كترجمات خليو نالبات بريزنت ساس قط عيلز مالسا زرباني راك محجي نزيا بزيا غيرنا ترايك نسغرا نخل قلولاو دمر حساب سنف تراي سنف نداي فرح سسع
سنف في الكحزة نداي الكحزة فرح بل سسوع قال له كله قاس سسوع زين انت نقل مجلسنا زين تاعتنا بعد الله اجي من خمسي لو ما وصل نحن خمسي لنا خمسي لنا ولف ناي نداياتي ولف ناي سسعاتي ولف ناي فرحاتي ولف ناي سنفات قال ترجم كله ايغلني سلامتاي سب الشغل بزعبا خمسه مساله خوينا تاوج له درونات مسالو خمسه مسا من يزن صندلو تندرونات من ينزو كله صور كاب دغنا شمته دمص دلو من ينزو كله وديتا تزدمول دلو كابي دمص دلو تگنزب بمولو نابز خيد دلو من يتزغزا دلو حسوب سلامتاي دغزا دلو انتاي كبلع ات دلو حدا بحدا الكذا ازي صوتا زي إذا ناي بلسقنا ناي زي بلسقنا بعد ده كنا ناتاتهم أجندة ونا كنا ناي بلسقنا أجندة كنا نكالوت أجندة توم زمولو هذلو وتوم غزوم دوب هذلو መቸም እዛ ዘረባ እዚኣ ኣብቲ ዝረበላ ዝነበረት እቶም ከም ናይ ፕሬዚደንት ኢሳያስ ሓበሬታ ዘይብልና በቲ ሓደ ንግረም ነርና ክንዲ ምንታይ ድፍረት እዩ እዚ ክንዲ ምንታይ ምትእምማን እዩ እዚ ብዙሕ ሰብ ድማ እንታይ ኣሚኖም እዮም ክሳዕ ክንዲ ዝፍክሩ ዘለዉ ክሳዕ ክንዲ ተረጋጊኦም ዘለዉ እንታይ ዝሓዝዎ ኣለዎም ኮይኑ ለካስ ኩሉ ነገር እና ብታሕቲ ታሕቲ እናሰራሕካ ትኸይድ ከለኻ እቲ ፓብሊክ ዝበዝሕ ህዝቢ ዘይፈልጦ ሓበሬታ ማለት እዩ ንኣብነት ኤርትራን ኣሜሪካን ከምዚ ምዕራፍ ክበፅሐን ኢሉ ዝግምግም ዝነበረ ሰብ ኣዝዩ ውሑድ እዩ ኣዝዩ ውሑድ ሰብ ከም ዝገምጋም ነይርዎ ስለዚ እዚ ንሪኦ ዘለና መድረኽ ንኩሉ ተዓዛባይ ዘገረመ እዩ የስ ኣብ ሃንደበት ዝመፀ ጉዳይ ከም ዘይኮነ ንፈልጥ ኢና ነዊሕ እዋን ዝስራሓሉ እዩ ግን ነዊሕ እዋን ክስራሓሉ ከሎ ነቲ መንግስቲ ኤርትራ ዝሰርሖ ብሕቡእ እዩ እቶም ኤርትራ ምስ ኣሜሪካ ንኸይትዕረቕ ለይትን መዓልትን ዝደኽሞን ዝፅሕፉን ዝነበረ ግን ብጋህዲ ንሪኦም ነርና ሕጂ ከም ሓደ ኣብ ፓብሊክ ዲስኮርስ ኣብ ደገ ዘሎ ሓበሬታ ዘንብብ ኣናሊስት ኮይንካ ክትሪኦ ከለካ ማንም ሰብ ማለት እዩ ናብ ኤርትራ ፅቡቅ ይመፅእ የለን ኢኻ ክትብል መደምደምታ ዝወሃበካ ስለምንታይ ኩሉ እቲ ሓበሬታ ብልፅግና ይድገፍ ከም ዘሎ ራሻ ይድግፎ ኣሎ ቻይና ይድግፎ ኣሎ ህንዲ ይድግፎ ኣሎ እስራኤል ይድግፎ ኣሎ ኢማራት ይድግፎ ኣሎ ፈረንሳይ ይድግፎ ኣሎ ኤሮጳ ይድግፎ ኣሎ ዩኔሚት ይጓር እዩ ዘሎ በቃ ሰብ ይሕግዞ በቲ ከምዚ ኮይኑ ከም ዝተገይሩ ይበሃል ሻዕብያ ድማ ቀስ ኢሎም ስርሖም ይሰርሑ ሕጂ በቲ ኮንቬንሽናል ኖሌጅ በቲ ኩሉ ሰብ ዝርዮ ነገር ኩሉ ሰብ ዝግምግሞም መደምደምታ ኣብ መንግስቲ ኤርትራ ፃውጢ ከጋጥሞ ይኽእል ዝብል ለካሳቶም ቀስ ኢሎም በታ ትምልከቶ መንገዲ ፅቡቅ ስራሕ ይሰርሑ ነይሮም ኣብ መወዳእታ ድማ ዕዉታት ኮይኖም ወፂኦም ኣሚን ናይ መወዳእታ ናይ ፕሬዚደንት ኢሳያስ ዓወት ክኸውን ዝኽእል ዝብሎ ኣነ ነዚ እገዳ ናይ ኤርትራ ተማጊቱ ስዒሩ መኪቱ ኣብ ትሕቲ መርሕነቱ ነዚ ናይ ኣሜሪካ ገጅፍ ቅልፅም የእሚኑ ስዒሩ እውን ክንብላ ንኽእል ኢና ግን ሓንታ ስዒሩ ንግዚኡ ገዲፍና ኣለና የእሚኑ ተማጊቱ ከምዚ እለ ገይርዎ ኣሎ ንዑ ክእለ ከሎ ድማ ሓደ ዓቢ መብፃዕቲ እውን ኣይኮነን ማለት ድሓላኩ ሰዲሉ ይኮነን ገይርዎ ዘሎ ከምቲ ዝኾነ ነይሩ ኣሜሪካ ኣይመሓብዎ ነይሮም ቀደም ዳሕዲሖሞም ኣለዉ ብካልእ ዘራርባ ብዝግባእ መንገዲ ተማጊቱ ስዒሩ ዲፕሎማሲን በትን ተገይሩ ነቲ ኣብ ልዕሊ ኤርትራ ዝነበረ ኣብዚ ግዞ ባዚ ዓንተር ኮይኖም ወፂኦም ኣለዉ ነቲ ዓንተር እየባሃል ዝነበረ ኣብ ኢትዮጵያ ከምኡውን ካልእ ካብቲ ፀወታ ተመጃሊሑ ንታሕቲ ከም ዝወርድ እሞ ተራ ሰብ ከም ዝኸውን ገይሮም ኣለዉ ተራ ሃገር ከም ሃገርካ ክቕፅል ኣይቅፅልን ንዕኦም ዝምልከት ኮይኑ ኣሎ ስለዚ this is a very important ታሪኻዊ ፍጻሜ ኣሜሪካ ኣብ ልዕሊ ኤርትራ ተነቢሩ ዘሎ እገዳ ከም እተልዕሎ ኣብ ዝገለፀት ነዚያ ሓንቲ ዘረባ ፅንሕ ኢለ ከብለልኩም እየ ናብ ግብፂ ሽፍት ንግበረቲ ጉዳይ ናይ ቀርኒ ኣፍሪቃ ስለንዛረብ ዘለና let's go to Egypt الى حل عند مفتي الاندستريش كارتون نبر مثل ما بتعرف حضرتك عام 2020 يا بولتش هيا ناي هون تهزمكم برعايه الرئيس ترامب ترامب مارينات ولكن اليوم نحن نسعى لانه اليوم تخطت الامور يعني موضوع الدراسات اللي كنا اشتغلنا عليها بال 2020 هلا صار في سد قائم بحد ذاته كون بالفو بهايا منامن سننغاغر እዚ ትሪእዎ ዘለኹም መሳት ብሎስዩ እቲ ናይ ሲኒየር ናይ ኣፍሪካ ኣድቫይዘር ናይ ኣፍሪካ ናይ ዶናልድ ትራምፕ መርሕነት ማለት እዩ ብዛዕባ ጉዳይ ናይ ኢትዮጵያ ምስ ኢትዮጵያ ዝገበረ ዝርርብ ምስ ናይ ግብፂ ሚድያ ይመስለኒ ኢንተርቪው ገብር ኣሎ ኣዝዩ ኣገዳሲ ዘረባ እዚ ጉዳይ ናይ ገርዲ ከም ተዘራረቡ ገሊፁ ነይሩ ሕጂ ነዚያ ኣብዚያ ጠጠው ኣቢሉለይ ናብ ኤርትራን ኢትዮጵያን ክምለስ ኢና ምክንያቱ ለንቀነ እንታይ ጌርና ይብሉ ኣለዉ ኢትዮጵያ ነቲ ኩነታት ክንርዳእና ስለ ዘለኹ let's continue here what's going on
States on May 11, 2026 in Washington, D.C. marks a significant diplomatic shift. This development signals a softer and a more pragmatic U.S. stance on Ethiopia's long-standing quest for secure Red Sea access. U.S. officials have increasingly acknowledged Ethiopia's existential need for reliable maritime access. AFRICOM commanders previously stated that secure Red Sea access would enable Ethiopia to contribute more effectively to regional peacekeeping and counterterrorism. ውስብስብ በሆነው በመካከለኛው ምስራቅ አሜሪካ፣ ኢራን፣ አሜሪካ፣ እስራኤል፣ ቻይና በዚህ ባለው ወቅት ትናንት ኢትዮጵያ የዘመናት የሆነ ታሪኳን የሚቀይር ስራ ስምምነት ተፈርሟል። ሁለት ስምምነት ነው የተደረገው። አንድ ስምምነት ኢትዮጵያና አሜሪካ ከተለመደው የዲፕሎማሲያዊ ግንኙነት ባለፈ የልክ የሚኒስትሮች ምክር ቤት ተቋቁሞ እንደምንለው ዓመታዊ ሚኒስትሮች ምክር ቤት ስብሰባ እንደምን ከምትሪዎም ዘለኹም ሃውታትያን ሃገር ስለ ዝኾኑ ኣብ ህውተታት እዮም ስለ ዘለው ኢትዮጵያ ምስትንክራው ዝኾነ ስምምዕ ፈሪማ እዮም ክብሉና ጀሚሮም ዘለው I'm going to give you solid evidence ማለት ሓደ ርእሱ ዝዞሮ ናይ ብልጽግና ሰብ ስለ ተዛረበ ከምኡ ነገር ዝመስሎም ሰባት ክልኹል እዮም ናይ ብዙሓት ናይ ብልጽግና ምንጭታት ኣብ ዓወት ከም ዝተመዝገቡ እዮም ዝገብሩ ዘለው ንታሪኻዊ መረዳእታ ኮነና ምስ ምንታይ ሓውስዎ መሲልኩም ውሳነ ናይ ብይን ውዕላል እቲ ቤት ፍርዲ ነቲ ኮርት ኦፍ አርቢትሬሽን ዝበሃል ነቲ ናይ ዶብ ናይ ኤርትራ ኢትዮጵያ ውሳነ ምስ ሃበ እቲ ብይን ድማ እግባይ ዘይበሃለ እዩ ናይ መወዳእታ ውሳነ ምስ ሃበ ኤርትራ እቲ ንኩናት ዘበገሰ ባድመ ኣብ መሬትና ኮይኑ ኢላ ተሓጒሳ ወገን ኢትዮጵያ ድማ ኩሉ ዝደለናዮን ዘይደለናዮን ዓወታት ረኺብና ኢሎም ተሓጒሶም ልክ ሕጂ ድማ ኮሚና ንርኢ ዘለና ናይ ብሓቂ ኣብ ተዋስኦ ዝኾነ ሃገር ታሪክ ክደጋገም ኢና ንርኢ ዘለና ሕጂ እዛ ዘረባ እዚኣ ብክልተ መንገዲ ርኢና ኣለና እስከ ቢቢሲ ዝበልዎ ንስማዕ እቲ ለሰይ ቢቢሲ ነዚ ነገር እዚ ነዚ ኤርትራ ኢትዮጵያን ዝገብርዎ ዘለዉ ዝሃቦ ሪፖርት እስከ ንስማዕ ልዕሊ ኤርትራ ተነቢሩ ዘሎ እገዳ ከም እተልዕሎ ኣብ ዝገለጸትሉ እዋን ኣሜሪካን ኢትዮጵያን ኣብ ቀርኒ ኣፍሪቃ ጸጥታን ምርግጋዕን ምድንፋዕ ክልተኣዊ ስምምዓት ከም ዝፈረማ ገሊፀን ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ብሰንኪ ኢትዮጵያ ኣብ ጉዳይ ዋንነት ቀይሕ ባሕሪ ዘለዓለቶ ሕቶ ክልቲአን ሃገራት ናብ ዳግማይ ኩናት ከይኣትዋ ኣብ ዘስግኣሉ ዘሎ እያ ኣሜሪካ ምስ ክልቲአን ሃገራት ዘለዋ ዝምድናታት ተደልድል ዘላ እዚ ኣሜሪካ ተርእዮ ዘላ ተገዳስነትን ርክብ ምስ ክልቲአን ሃገራትን ኣብ ሚዛን እቲ ዞባ እንታይ ይጽልዋ عوت قبل إكزابير نتنتان بوليتيكا كارنا أفريقيا أبو حاشم الزراري بولو تقدمي أمريكا بتيج كوابتي هلاوية كتكبر سلة تدلي أبجبوتي وتهدروا هلاولا مس إيرتراز نبراقا مس صحاب تجرانجلن النسون تلعيل له سلزي بشنق إثيوبياون أبنقدنا بكال السوافرة ركبات مدبر نعان أمريكا نتهلاوية حجازي قوم ولا شيء زت قدمي تي كلايكا بشنق إثيوبيا خمس زخر زغون عينت ناي أفتق بحري زت لبمو أبقون سزايتو نعون أبمعجات كحجازي خليني إثيوبيا نصر ملختي بمزداد حلوغن نايتي كباب زلوا حجرات جماعة بحر زلوا كم إيرتران سوماليان كاروتن تناتن الأولونات كل فرق كم زي بلو أمريكا تدفع له قداي كم زغنا ملختنا بإثيوبيا يسدد مالتيو بتي كال وجن كا نيثيوبياون زربح ناي قطبا وإيكونوميين كال ركباتن كجبر كم زكالن زري ملختي يسدد مالتيو بتسالساي كبحاورو نتي أبتي كباب زلوا إنجاجمنت بشان أمريكا نعو قرب كبزبل بايتا ويصفحي كبصحو زليوم زمصد زلوا أبزوانزي ጉዳይ ዋንነት ቀይሕ ባሕሪ በተደጋጋሚ ካብ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ጀሚሩ ብዝተፈላለዩ ሰብ መዝት ሃገር ዝተፈላለዩ ሕቶ ክልዓል ፀኒሑ እንድዩ እዚ ክልተኣዊ ስምምዓት ነዚ ጉዳይ ብኸመይ ክፀልዎ ይኽእል ኣብዚ መርገፅ ናይ ኣሜሪካ ንጹር ኮይኑ ይፀኒሑ ጉዳይ ናይ ባሕሪ ወይ ከዓ ወደብ ምስቲ ናይቲ ከባቢ ወደባውያን ሃገራት ዝኾና ምስኣቶም ተሰማሚዕኩም ትሰርሕዎ ጉዳይ እዮም ክብሉ ፀኒሖም ክሳብ ሕጂ ስለዚ ኣብዚ ጉዳይ እዚ እቲ ኢትዮጵያ ትደልዮ ሉላው ዝኾነ ግዛት ኣብ ቀይሕ ባሕሪ ክህልዋ ዝበሃል ነገር ቅቡልነት የብሉን ብኣሜሪካ ይኹን ናይ ሕብረት ኣውሮፓን ካልኦቱን ወላተን ዓበይቲ ሃገራት ከም በዓል ሩስያን ቻይናን ብዓብያ ኸኣት ናይ ዩናይትድ ኔሽንስ ሴክሬታሪ ጀነራልን ነዚ ጉዳይ እዚ ከም ዘይቅበልዎ ኣነፂሮምሎም እዮም ንመንግስቲ ኢትዮጵያን ሓለፍቲ ኢትዮጵያን ስለዚ እቲ ፅልዋ ክህልዎ ዝኽእል እንታይ እዩ እቲ ኣማራፂ ናይ ንግዲ ይኹን ናይ ምስ ኤርትራ ይኹን ምስ ካልኦት ሃገራት ክላዘቡ ኣብ ዝደልዩሉ ግዜ ንዑታት ክሕግዙ ይኽእሉ እዮም ኣሜሪካውያን ንዑ ከሳሲዎ ንኣብነት ክልቲኻትኩም ኮፍ በልሞ በቲ ናይ ዓለም ሕጊ ዝውስኖ ብኡ መሰረት ሓደ ስምምዕ ብፅሑ ኢሎም ንክልቲኣቶም መበራታትዒ እንዳሃቡ ኮፍ ከብልዎም ይኽእሉ እዮም እዚ ዓይነት ፅልዋ
كله قليو أبز أوان زي أب إيران زلو وجن معصاو هرمزن قيح بحري كما قداسي متحلل في نقداو مسمر ما كلاي بحرن كمون إسيان قداس النتو إن عزز زي كيدلو أبز قداي أمريكا إثيوبيا زساتف تقداس النت كلو أي كلو كمون تخوينو تساتفو إثيوبيا أنت خوني كالتبل اللي كعيقا حجز الدفاع زلو كتبقى سوري أمريكا مس إثيوبيا هون مس إيرتران مس كالوتن بتي أب وشمت ناي هرمز رخيب زلو ناي بيرشن جلف أو ترخيب زلو تساقم مس إيران نعو كي معبل مو كي سفحفحنا كيح بحرينا باب المندب نخيب السيو نزي حجي نموحس زدي يوم تناي كيح بحر وسناس نزلو حقرات يعني اتحرقا ما تزغل كاب يمنيو سلازي أب كدم يمن كسر عزقلا حايلتات ناي كيح بحري سعوديان جبسن إيرترانيان بعبي مالتيو كالوت منابات كبحر سودانون كسات وزغلا حدا ناي ريجينال ناي ريدسي سيكيورتي زون كفتريكا يوريدي كومو تجمير لو بسعوديا زمرحتهم حالف غرب حمتا نعو أتناخيرهم نقولوا أساتيفهم كالكا عظميهم أو تاك حجزو يخليهم نا إثيوبيا ممسانا بكيح بحري بفلايكا بسات شنخ تحنتي قبواتهم كتل بوازغلو إثيوبيا بزي كوابزي كلولا كيتفتر مسير تراهم مسكالو تبايسا كلولا نخيتفتر أبزي معقات ترحي كبحالي كاقن إثيوبيا زغان عينت نايتستا ترى أبتي كيح بحري نخلوا التين هاقرات ناي كيح بحري كساب حجي زفكرا خوينان أي سمعانن بفلايكا قبسن إيرتران لنا إثيوبيا ترى بكيح بحري بمولو ينسقوين تناي كبابي هاقرات نا إثيوبيا ترى بعين ترطرات راح زيكونا كم حدقين ياقيرو سلوزريو أمريكا نزلناي وبرباميان حاجرات كتجددنا يتقلني أو إثيوبيا وتساتفون خلوة بز مغنيات تحنت بزن الرياض لنا تزربا تبوز خانة تنتاني بهاشم إيرتراويو سلازي كم الرياض لنا بلتقنا سلبريز قبرو وزلو زخوانا نجر نعاتاتهم زعوت ويود زحقوسولو نجر سلة فترة يكونن بحفشة أبزون نالبات حنتنيرا لبزيتنا نبرنا أبزي كونفرنس من البات تريور لهم مستيوم كلاتهم ناي أب قداي ناي سومالي لاندن قلملن لوبيز قبرو زلو مساتهم كم استرائيه يزنقر زلو سزي زين بعلو نفسو زخالي أزارة أسئلي كوين نيروغن أبزي مالتيو ناي سومالي لاندن ندو أفلتو كتركبار لوازبلو لوبيس سركبو كونفرنس بزعبا قداي أجندا ناي بحري زملكات زربا كم استساتفن مسؤون أبتتكو من علو تريور لهم آتي رضوان حسين علو سلازي هيزو أبتو دايتي قال كابتم نايبلتقنا مرحتي حدا بإنجليش كزاربو زخولو كالو دماغو كتاعتصفو زخولو بوليتيكانيات كتب لهم تخل تكتب له تخل بوليتيكانيات تقول أبتي لعلواي إيش اللون أبتي لعلواي درجة زلو رضواني زي رضوان حسيني قرب نايم التعتصف نجر زرقي بوليتيكانيا لخباتي كم دليت كاتب له تخل خاقن هيز قرب تلاقي sophisticated بوليتيكانيا أبي sophisticated هيكون so تي منيستر وديات وصايناتو دما أبي كاباي زحمق خدل نيلو يغيرو سلازو سون تلمدن بوليتيكانيا يدمثل تي ردوان ግን ነዊሕ እውን ተመክሮ ስለ ዘሎ ካብና አቡ ማለት እዩ ዝኾነ ከም ትሪዎ ዘለኹም እዚ እውን ኣዛራቢ ኮይኑ ዝነበረ እዩ ናው ኩሉ እዚ ኢትዮጵያ ትገብሮ ዘላ ብሕማቕ ዓይኒ ብጥንቃቐ ብስግኣት ዝጥምቶ ሓይሊ መን እዩ ኩሉ ግዜ ግብፂ እዩ ግብፂ ድማ ኣብ ዘበነ ዶናልድ ትራምፕ ኣጀንዳይ ክሓርም ኣለኒ ዕላማይ ክሓርም ኣለኒ ዝብል ነገር አንቂዱ ዝኸይድ ዘሎ እዩ ምስ መሳድ ብሎስ ፅቡቕ ርክብ ከም ዘለዎን ምስ ዶናልድ ትራምፕ ድማ ዶናልድ ትራምፕ ክሽምግለኩም እየ ጉዳይ ናይ ሊልናትኩም ድማ መፍትሒ ክገብረልየ ብጎረሮኹም ክትሕነቑ ትኽእሉን ኢኹም ዝመስል ዘረባ ተዛሪቡ ነይሩ ክትምሕጂ ስለዚ ኣብዚኣ መሳድ ብሎስ ዝብሎ ዘሎ እዝኑ ርእሱ እናሕመመ እዩ ዝሰምዖ ፀኒሑ እዚ ኣብ ዝከረየኩም ፀናሕኩም እንታይ ኢልዎ ብሕፅር ዝበላ ኣብዚ እዚ ዘረባ እዚ መርዲ ይንዓታቶም ብዘይ ቃል ዓለም ከም መርዲ ገይሮም እዮም ርኢዮሞ ዘለዉ ዘረባ እዚ ወላ ትገፁ ክትሪእዎ ከለዎም እቲ ኢትዮጵያዊ ማለት እዩ ኤክስፕሎድ ክገብር ዝደለየ ዝመስል ምክንያቱ بحصر زبالة انتاي زبلو اب اسرع دونالد ترامب نجبتن إثيوبيان كسمام عن قريب نيريو أبي أحمد دما حنجيدو بالليل نيريو أقات عميتي كنات سلة العلي دونالد ترامب دما نتا قداي كي ودا كاسلت عنو سلة تقلفة أبداق ما يمرج عدما سلة تسعري اتا بلان ميتابو غيرا سلازي دونالد ترامب كاتا قدم زنبروتو نعاي كتكبر كفتنتاش عز قبرا زنبرا دما نجبت تتكم يانيرا نعب تتكم اي نبرتن ازما على دما مساد بلوس كزارب كله بوغن إثيوبيا سمعنا لنا كنتاتهم بوغن جبتون سمعنا لنا كنتاتهم سلازي اتقدم حجي تسرح له زنبره نطبي نعون قدمي تامسينا كنزار عربينا حدا معلب دما نمغبار كنصعرينا يزبل زلو مردين إثيوبيا نزي معناتو نساتهم زلي زلو كال منقد كفطرلو زخل امبر نجبت زربح اجندا مدمدم تخركب ايكونو زلي زلو so these people are بالانجلش screwed بحال so انتايم زبل زلو A renewed diplomatic push by the US
تقدم زنبري under the Trump framework of محجز زنبر مالتيو noting the high level Ethiopian delegation is currently being okay مستي زعبي delegation ناي أبي أحمد أبي أمريكا زلو كم سراغ بيزن قرزلو اتكونتات ناي جرد دما كلتا عينة تزرار على بوليتيكاون تكنيكاون زبلولو تكنيكاون ناي تديقا قداي مالتيو أبو قداي دحان كلتيوم وغانات دسمام علوميو تزعبي يتساقم بوليتيكاو تساقميو سلازي نت بوليتيكاو دما نحنا دونالد ترامب قدامنا تيبوك صرح له كم زغونن نتو قداي تدما بتقد محجز نبره منقدي كبل وقفتنم خانم Blos acknowledges that the situation has changed since 2020 because the dam is now a physical reality. So then this requires a shift in the legal and diplomatic angle compared to the previous situation. U.S. neutrality. The spokesman emphasized that the U.S. views both Egypt and Ethiopia allies and partners, signaling an intent to act as a balanced mediator. مسات بلوس زاربا زلو ناي دبلوما زاربايو نخلت يوم كحقوسي زفتن زلو ناي دونالد ترامب عينة تزاربا قلت سلست اجزي تزاربا قد ناي قبسي مزاربا رسات وسيدو اندا بلتسكنا دما بحكي قطعهم زقالو سؤولي نيرو بزغوني نابت اسرع زنبرا كونتات تمليسنا نعو كان تكبرنا قبل كله اندا بلتسكنا كبيديو ازما لدما ابكي بحاري حماق صفعيت اقاطي مو مالو ابجيرد دما زقادة صفعيت كقاطي مو ميخليو but دابلتسقنا they are starting to celebrate نمنتاي celebrate قبرلو انتاي حقوي سوام I really don't know جن نمبزحتو سبكا شوك مقبار زسنبت كونتات مفتار لما دوم سلو زخوني بزوح كنقرر ما ينخلينا سلازي الزبزن سمعت انا هنا نشتيمو صميعنا كنزازمو مدرك لنرو نشلاله كذا بفيت እንዳልኳችሁ ዝም ብሎ ነገር አይደለም የምናየው ክቡር ጠቅላይ ሚኒስትሩ ወደ ስልጣን መጡ 2018 ወደ ስልጣን ሲመጡ 2019 ላይ ግብጽ ተሯሯጠና ሬድሲ ሴኩሪቲ የሚባል አቋቋመ። እነሱ ነበሩ ሲያስቡት የነበሩ የሬድሲ ሴኩሪቲ ጉዳይ። ከዛ በፊት በአቶ ኃይለማርያም ዘመን ዩናይትድ አረብ ኤሚሬት አሰብ ነበረች እንደምታውቁት። አብርሃም አኮርድ ስምምነት ይመጣ በኋላ ነው የክቡር ጠቅላይ ሚኒስትር ዶክተር አብይ አህመድ ሐሳብ ነው አብርሃም አኮርድ። ሁለታችሁ እኮ የአብርሃም ልጆች ናችሁ፣ ለምን አላስማማችሁም አሉ ክቡር ጠቅላይ ሚኒስትሩ። ሄዳችሁ እዩት ቀድማችሁ። እስራኤል ሄዱ ክቡር ጠቅላይ ሚኒስትሩ لما كان يتنار من الكلام على اسمه سلازي عجوجو زبلو زلو كل نجار كم تزدلي وكم زي كونه انتي مالتي زيجي ان اثيوبيا there is nothing ابزع جنريو زلنا ولا حنت نجار يلن ግን you have to lie كتحسس ስለዘለካ بحفشا اثيوبيا قرات العيلو مال باي ذا واي قراب اليوم زنبر ناي اصوار ناي ارمسن بارغو زبلو ولو ناي اصوار قراب اليوم وريد زنبر نعو على الالات لو مالا سلازي ازي maybe this is a reason for them to celebrate كقبرو كحقو سولو زخولو نجار انتلو غينو then maybe they can celebrate about this قرات العيلو لو مالو I'm gonna show you a little bit أبي على قرات العيلو زبل مسيلكم كلها نجار evidence اللي هو خينو كون اللي يزدل أنا بستغالة مثلا ولا أبكال ريخ موقت كونوا تدخلوا تغينكم زوي أبزز قد تجبر اسمه إثيوبيا ناتا ناي أرمس إمبارغو أسوارنا هيت جزء تغيروا لازم نبرة معقب كم استنسيز نقرزلو زعجي ناي إثيوبيا أسوار قدا تلعلو لازلو حد السودان وأناليست انتا قبل سميه له زي أكال نايتي قبل السودان سكبر زلو دراماي بمبال قليسو انتاي مالتهم يندحري الكادما حميتي ناود قيمو يخيس لزلو السودان تطو كتبل ندحرخينكا انتاي كتقبر لك ابزوان زنزبل you just have to باستقالة من قدي كتحقز كتكلا لك نمن ني there was this زي مخريكم كنت عازا سلزغونكم اوكي هجي انتاي مزبل زلو ابزس تقبر اسمم حتونا يفتق بحري كاب قدمو كتحقز يغن تبعيلنا يرنان ديم زبلو كساب حجيقن افتق بحري يقباكم يزبلو ما ينبرر هجي ابزين قدا ملعالو أمريكا مس إثيوبيا هذا direct line of ويكا direct communication كلهم ويكا حبراوي نايزرب قابعيا كلهم كم زخونة يم نجيرهم زلو صبغ نجار محاوني زنجار الزجن من البعض بتي قدا زنبورم تسألي أمم تسلو زنبوري يم نابتن بورك مال سوام دليم زلو يدمسل قدا حق خريو خلونا عي ترجم زلو يكون نزيج تغيير تبعيلو سيلبريز قبرو زلو قربنا تدراما خط أمم تلزغل يتقمم يخوني أتى قدا استلعلقن قلا كلا تجبل وزلو زيادة إمارات زدف أتوكم زنبرن نعود مع حجي
ኢትዮጵያ ባዕላ ጽዋርና ገጸዲ ካልና ገበረት ነቲ ዳዕመ ሰሪዕ ንምዕጣቕ ኣብ ምዕጣቑ ክግበር ዝኽእል ጉዕዞ ንኽትሕግዝ ዝግበር ዘሎ ፈተነ ምዃኑ እዮም ዝነግሩ ዘለዉ ስለዚ ዝያዳ እዚ ሕጂ ኣጋጢሙ ዘሎ ንኢትዮጵያ ፍሉይ ኣፍ ደገ ባሕሪ ንኽትረክብ ወይ እውን ካልእ ኣጀንዳታት ንኽግበር ወይ እውን ፅቡቕ ነገር ዝኾነ ነገር ፍሉይ ነገር ስለተኸፈተ ደይኮነ ብሓፈሻ ኣብዚ ዳዕመ ሰሪዕ ሕማቕ ገጢምዎ ስለ ዘሎ ከንሸው ይብዚ ለንቀነ ሰለስተ ዓበይቲ ኮማንደራት ናይ ዳዕመ ሰሪዕ ማለት እዩ ኣብዚ እውን ክልቲኦም ዓበይቲ ወታደራዊ መራሕቲ ናይ RSF ናይ ትዕጡቕ ምልሻ ዳዕመ ሰሪዕ እዮም ነይሮም ክልቲኦም ኢዶም ሂቦም ናብ ሰራዊት ሱዳን ተፀንቢሮም ኣለዉ ሳልሳይ እውን ኣለዎ ሰለስተ እዮም እቶም ተፀንቢሮም ዘለዉ ሰለስቲኦም ድማ ኣገዳሲ ተራ ዝፃወቱ ዝነበሩን ኣብቲ ዳዕመ ሰሪዕ ድማ ኣገዳሲ ቦታ ዝነበሮም እዮም እዚኣቶም ገዲፎም ናብቲ ቦታ ይኣትዉ ምህላዎም ምናልባት ንእሽተይ መብርሂ ኣብዚ ድሮፕ ሳይት ዝበሃል ፅቡቕ ዝኾነ መግለፂ ይህብ ነይሩ third senior RSF commander defects in 2026 as crack show in UAE's genocidal militia. ስለዚ ብርጌደር ዓሊ ርዝቃላህ ዝበሃል ማለት እዩ ቅድሚኡ ድማ other defectors include ኣቡጋላ ከይካል ዝብልዎ ካልእ ሜጀር ጀነራል አልኑር አሕመድ አደም አልቁባ ዝብልዎ ዝነበሩ ማለት እዩ እዚኣቶም ሰለስቲኦም ዝገብርዎ ዘለዉ ሰለስቲኦም ኢዶም መሃቦም ኣዝዩ ኣገዳሲ እዩ known as Savannah Zublo is name that announced his defection from Sudan's Rapid Support Forces, the fourth senior RSF commander to switch sides since 2024. The national. Okay. እዚኦም ሰባት እዚኣቶም ስለምንታይ ናብ ሰራዊት ሱዳን ይፅምበሩ ኣለዉ ንዝብል ሓደ እቲ ዳዕመ ሰሪዕ ዕላማናቱ ብፍጹም ናይ ሱዳን ኣጀንዳ ከም ዘይኮነ ናይ ካልእ ወፃኢ ኣጀንዳ ገይሩ ንሱዳን ንምብታና ናብ ክልተ ንምቃላ ወይ እውን ሓዋሩ ከም ዘይትትንስእ ገይሩ ፋሕብትን ክትወላ ዘንቀደ ምዃኑ ይርድኦም ኣሎ ካልኣይ ድማ ስጥራ ኣይኮነን ዝቀደሙ ንፈልጥዎ ነይሮም ኮን እዮም ዳዕመ ሰሪዕ ባጀት ናይ ሎጂስቲክስን ናይ ባጀትን ፀገም ኣጋጢሞ ኣሎ ስለዚ ደሞዝ ከይትኸፍሉ ንነዊሕ ኣዋርሕ ዝኸዱ ዕጡቃት ከም ዘለዎ እዩ ዝንገር ስለዚ እቲ ቁሩብ ናይ ሱዳን ደም ዘለዎ ሃገሩ ተዓኑ ንሱ ድማ 5 ሳንቲም ዘይረብሓሉ ሃብቲ ናይቲ ሃገር ክዝመት ምስ ረኣየ ወልከይ ንክንደይ የስቕ ክብል በዓል ፈልጥ ኣጎኒ ሃገረይ ኮይነ ነዚ ፀላኢ ዝኣልየ ኣብ ዓደይ ከም ሻመይ ክነብር ይሕሸኒ ዝመስል እዩ ናብ ሰራዊት ሱዳን ይፅምበሩ ኣሎ ልዕሊ ኩሉ ድማ ሰራዊት ሱዳን ብክብሪ ይቕበሎም ኣሎ ስለምንታይ ካልኦት ከምኡ ኢሎም ክመፅዎ ስለ ዝደሊ ዘሎ ናው እዚ ነገር እዚ እቲ ጉዳይ ናይ ሱዳን እናኸረረ ኣብ ዝኸደሉ ዘሎ ብብዙሕ መንገዲ ድማ ኔክስት ስቴፕ ናቱ እንታይ ክኸውን ከም ዝኽእል እውን ኣብ ዘይፍለጠሉ ዘሎ ደረጃ ሓደ ነገር ግብፂ እውን ኣብዚ ጉዳይ እዚ ሞር ኢዳ ትእትላ ኢዳ ትሕውስ ኣላ ዝብል ዘረባታት ኣብ ዝስማዓሉ ዘሎ ኢማራት ካልእ መንገዲ ተናዲ ከም ዘላ እዩ ዝንገር ዘሎ እንታይ ዓይነት መንገዲ ተናድላ ሓደ ሕጂ ብጫት ጌርካ ብሞሮኮ ድማ ሓድሽ መንገዲ ጀሚራ ከም ዘላ እዩ ዝንገር ዘሎ ብሞሮኮ ጌርካ ምምፃእ ብደቡብ ሱዳን ብካልእ መንገዲ ልዕሊ ኩሉ ድማ ንኢትዮጵያ ተጠቂምካ ነቲ ዳዕመ ሰሪዕ በዚ ብሉ ናይል ዝበሃል ዘሎ ግንባር ሓጊዝካ ደጋጊፍካ ብኡ ጠጠው ከተብለሉ ትኽእል መንገዲ ንምፍጣር ብዙሕ ስራሕ ይግበር ከም ዘሎን ፈተነ ይግበር ከም ዘሎን እዩ ዝንገር ዘሎ ኣጋይን ኩሉ እዚ ደማሚርካ ክትሪኦ ከለካ ናብ ሓደ ነገር እዩ ዘብፅሓካ እቲ ንሪኦ ዘለና ኩነታት ናይ ቀርኒ ኣፍሪካ እናገደደ እናተበላሸው ክኸደሉ ዝኽእል መንገዲ ኣሎ እዩ እቲ ፅቡቕ ነገር ግን ወይ እውን ቁሩብ ተስፋ ዝህበካ ነገር ግን ኣለዎ ተስፋ ዝህብ ነገር ዘይብሉ ካናኺልዎ ቡ ገይሩ ዝተበላሸወን ዝዓሰወን ጉዳይ ጌርና ይንወሰዶ there are some hopes ሓደ ካብቲ ተስፋ ዝህበካ ጉዳይ ናይ ኢማራት እዩ ጉዳይ ናይ ኢማራት ኣብዚ ቀረባ ዝወፁ ዘሎ ሪፖርት ኢኮኖሚካሊ ኢማራት ከቢድ ዝኾነ ሓደጋ ወዲቑ ከም ዘሎ እዩ ዝነገር Iran's attacks on the United Arab Emirates is far from over. In fact, the damage caused during last month's strikes could take months to fully repair. And that tells us something important. Modern wars do not end when the explosions stop. They continue through economic damage, energy disruption, and a constant feeling of insecurity. The UAE's biggest gas-producing facility, the Habshan gas plant, was hit twice in early April during Iran's retaliatory attacks on American allies following the US-Israel. ሓደ ካብቲ ንሰምዖ ዘለና ኢማራት ብብዙሕ ከም ዝተጠቕዓት እኳ ዝፍለጥ ተኾነ እዚ ናይ ነዳዲ ቦታናታት ሃብሻን ተባሂሉ ዝፍለጥ ክልተ ግዜ ብኢማራት ከም ዝተሃርመን ሕጂ ድማ ሙሉእ ካፓሲቲ ናቱ ንክምለስ ፅገና ክግበረሉ እንተወሓደ 20% ናይ ስራሕ ዓቕሚ ናቱ ተሃስዩ ከም ዘሎን ንክፅገን ድማ ዓመት ክወስድ ዘሎ ከም ዝኽእል እዩ ዝንገር ዘሎ እዚ ድማ ጠቕላላ እቲ ቁጠባናታ ኮምፕሊትሊ ተዓፂሉ ኣብ ዘሎ ደረጃ እቲ እንኮ ቀልጢፉ ናብ ዕዳጋ ኣትዩ ከድሕና ዝኽእል ዝነበረ ናይ ነዳዲ እውን እንተኾነ
ወሪድዎ ዘሎ ሓደጋ ይረሎ እቲ ዝገደደ ክፋልናቱ ድማ ብሕጂ ክመፅእ ዝኽእል ኩናት እንታይ ክገብራ ይኽእል ኢማራት ነፍሱ ዝኻለ ከቢድ ሕቶ እዩ ዓበይቲ ኣርቲክልስ ክንበዓል ብሉምበርግ ድዩ ካልኦት ድዩ ብተደጋጋሚ ኢማራት ናይ ህላዊኣ ፈተና ገጢምዋ ከም ዘሎ እዮም ዝዛረቡ ክትምለስ ትኽእል ዶ ትኸውን ኣይትኽእልን ዱባይ ከም ቀደሙ ክኸውን ዲ ኣይከውንን ገጅፍ ምልክት ሕቶ ኮይኑ ዘሎ ብዙሓት ክኸውን ይኽእል ክምለስ ይኽእል ይብሉ እዮም እቲ መንግስቲ ከምኡ ዝተዓፃፀፍ መንግስቲ ስለዘየለ ትሱ ዝገብሩ ሓለፋታት እቶም ሰብ ትካላት ኣብ ካልእ ክረኽብዎ ስለዘይክእሉ ክምለሱ እዮም ይብሉ ብዓብዩ ግን ርግፀኛ ኮይኑ ሰብ ዘይዛረበ ቱሪስት ናብ ዱባይ ዝውሕዘሉ የለን መጀመርያ ቱሪዝም ኣብዚ ናይ መወዳእታ ዳርጋ ሰብ ተፀይንዎ ነይሩ እዩ ወላ እኳ ሰብ ቅድሚ ሕጂ ንዱባይ ዘይከረ ይኸይድ እንተነበረ እቲ ናይ ኢማራት ኣብ ቀዛ ዝገበረቶ ድዩ ኣብ ሱዳን ዝገበረቶ ድዩ ኩሉ እናመፀ ዳርጋ ሰብ እናተፀያና ይመፅእ ነይሩ እዚ ሕጂ ኣጋጢሙ ዘሎ ኩነታት ምስ ወሰኽካ ድማ ነቲ ንነዊሕ እዋን እናተበላሸወ ዝመፅእ ዝነበረ ናይ መኸተምታ ክኾነ ከም ዝኽእል ስለዚ እቲ ዋሕዚ ናይ ቱሪስትስ ከምቲ ናይ ቀደም ክኸውን ኣይክእልን እዩ እቲ ፖለቲካዊ ኢንፍሌክትድ ብፖለቲካ ተበላሽዩ ዘሎ ሽምናቶም ንኩሉ ሰብ ዘይስምዖ ክኸውን ኣይክእልን እዩ ስለዚ እዚ እውን ፅልዋ ክህልዎ እዩ ኢማራት ቀሊል ዘይኮነ ብድሆ ይገጥማ ከም ዘሎን ካብዚ ጉዳይ እዚ ድማ ከመይ ጌራ ክትወፅያ ንዝብል ነፍሱ ዝኻለ ኣርእስቲ እዩ እዚ ከምዚ ኢሉ ንሃለዎ ከሎ ንኢማራት ተልካ ኩሉ ግዜ ድማ ነቲ ስዑድያ ከይጠቐስካ ክትሓልፍ ኣይትኽእልን ኢኻ ካልኣይ ናይ ስዑድያ ዝዝረብ ዘሎ ዘረባ ድማ ኣሎ እሱ ድማ ኣብ መንጎ ስዑድያን እስራኤልን ዝግበር ዘሎ ብመንገዲ ኢማራት ጌርካ ዝግበር ዘሎ ክብድ ዝበለ ሽግር ክትብሎ ትኽእል ኢኻ for example let's talk about this one bombshell came not from a whistleblower, not from a leaked cable, from a Saudi prince, one of the most powerful, most connected intelligence minds in the Arab world. And what he has written could rewrite the story of this entire Iran war. Prince Turki Al Faisal, former chief of Saudi intelligence for over 2 decades, son of King Faisal, and a man who has navigated the shadows of Middle Eastern power politics longer than most leaders have been in office, sat down and wrote something extraordinary. ከም ትሪእዎ ዘለኹም እዚ ፕሪንስ ተርኪ ዝበሃል ናይ ኢማራት ናይ ስዑድያ ነዊሕ እዋን ኣብ ፖለቲካ ዝፀንሐ ዝፀሓፈ ኣርቲክል ስዑድያ ነቲ ገይማ ቀዲማ ስለ ዝፈለጠቶ ንዓዓ ኩዒቶምላ ዝነበሩ ጉድጓድ ምእታው ኣብያ እዚ ኩናት እዚ ብዓብዩ ስዑድያ ኣትያ ክትቃፀለሉን ተመዲቡ ዝነበረ ምዃኑን ስዑድያ ድማ ኣቐዲማ ብምፍላጥ ናብቲ ጉድጓድ እቲ ክትኣቱ ይደለየትን ክትኣቱ ብዘይምድላያ ድማ እቲ ኣንፀርፅሮት እዚ ሕጂ ንሪኦ ዘለና ግብረ መልሲ ይረኣዮ ከም ዘሎ እዮም ዝነግሩ ዘለዉ ብተደጋጋሚ ዝመፀና ዘሎ ጉዳይ ኣብ መንጎ ኢማራትን ስዑድያን ዘሎ ባእሲ ተረ ባእሲ ከም ዘይኮነ ኢማራት ጥራይ ኢልካ ምዝራቡ ንበይኑ እኩል ከም ዘይኮነ ምክንያቱ እስራኤል ዝበሃል ካብ ልክዕ ከምዚ ቆልቋልን ሓረግን ድዮም ወላ ክልተ ነገር ብሓደ ሓንቲ ሓረግ ኣብ ገረብ ተጠቕሊላ ዘላ ከምኡ ጌርኩም ውሰድዎ ክልቲኦም ተኣሳሲሮም እዮም ዝሰርሑ ዘለው እዚ ጉዳይ እዚ ድማ ንስዑድያ ኣብቲ ናቶም መፈንጥራ ክትኣቱ ብዘይምኻላ መሓመድ ብን ዛይድ እዚ ናይ ኢማራት ኣመና ተቆጢዑ ከም ዘሎን ብግምጣሉ ድማ ክትወድቕ ዘይምኻላ ጥራይ ዘይኮነ ስዑድያ እቲ ጉዳይ እቲ ንረብሓኣ ይቕየር ብምህላው ምክንያቱ እስራኤል ብዙሕ ተጎዲኣ ኣላ ንባዕላ ኢማራት ከም ሕሱም ተታሃስያ ኣላ ስዑድያ ግን ቱ ሰም ኤክስተንት ቁጠባናታ ይሸይጥ ኣሎ ይኸይድ ኣሎ እዩ ኢራን ድማ ተጠንቂቓ እያ ትዋጋ ዘላ ሕጂ እውን ርክብ የካይዱ ኣለዎ ስለዚ ኢራን ቁጥዕናታ ኣብ ስዑድያ ክተውፅኦ ትደሊ ኣላ እዚ ድማ ኢማራት መመሊሱ ይቆጥዖም ኣሎ ኢማራት ብብዝሒ ይህረሙ ቀፃሊ ታርጌት ይኾኑ ሓደጋ ይወጥቆም ብግምጣሉ ስዑድያ ከምኡ ዝኣክል ሓደጋ ይወርዳ የለን ጥራይ ደይኮነ እቲ ሽግር እናተፈትሐላ ይኸይድ ኣሎ ብዓለም ደረጃ ድማ ብፍላይ ካብ ኣሜሪካ ወፃኢ ስዑድያ ዝያደ ተቐባልነት እናረኸበት ትኸይድ ኣላ ኣብቲ ዞባ ድማ ብዙሓት ሃገራት ምስ ስዑድያ ክሰርሓ ይመርፁ ኣለዋ እዚ ድማ ንብዙሓት ቁጥዐ ዝፈጥር ዘሎ እዩ እቲ ኢማራት ዝበሃል ድማ ናይ ብሓቂ ናይ ኣንፅርፅሮት ኣካይዳ ክኸይድ ንሪኦ ኣለና ስዑድያ ነብሱ ዝኻለ ብድሆ እዩ ዘለዎም ምክንያቱ ቁጠቦም ክሃንፁ ኢንፍራስትራክቸሮም ክሃንፁ ኣብ ዝሓስብሉ ዝነበሩ ዘጋጠመ ብድሆ ስለ ዝኾነ እዚ ነገር እዚ ክገድፈሎም ዝኽእል ስምብራት ቀሊል ክኸውን ኣይክእልን እዩ እንተኾነ እቲ ብናይ መልክዕ ክትሪኦ ትኽእል እቲ ክወርድ ኣብ ልዕሊኦም ክወርድ ዝግብኦ ዝነበረ ዕንወት ግን ኣይወረዶምን ኣሎ ክሳራ ናይ ገንዘብ ኣጋጢሞም ኣሎ ግን they can survive this ብሓፂሩ ብግምጣሉ ኣብ ልዕሊኻ መዓት ድሮናትን ሚሳይላትን ወሪዱን ተዝዕንወካ ከዳ እንታይ ምዃንካ ንዝብል ስዑድያ ናይ ብሓቂ ካብዚ ጉዳይ እዚ ብብልሒ ወፂኦም ኣለው ግን ስቲል ትውግእ ስለ ዘይተወደይ ብሕጂ እንታይ ክመፆም ይኽእል ዝፍለጥ ነገር የለን ልዕሊ ኩሉ ድማ ንሕና ናይ ስዑድያ ፍሉይ ቲፌዞ ስለ ዝኾንና ኣነ
كاب بقول كريو خلو كاب سعودية إمارات زيادة زقد سني معناته توحدة أبي إمارات to some extent business ناتي connection سلو زلو جن كريو خلو خني إيرترا زيادة هنا يقدر سند حريلك حرد ما نسعودية سلز قبرت لنا ديكون ناس سلام زدل سبين عندنا هنا كم إيرترا وسلامين عندنا لذي تي إمارات خطولة زلا من قدي تسفان قبر وجهات إيرترايان زبلو ونسميها يعني إمارات زبال كابز قبرو زلو تماهير من قدو كغير تسفان قبر بفلا يمسي إيرترا بفلا يمسي إيرترا من قدو كغير مغنياتو بهلخن تنكولن دحر قيدو بحجو ونحماق قبراي كلني يعني بلنا لذي إزي زقات منزلو كونتات تماهيرهم أب السودان صبوا نجار نخجبرو خبجسو أنتوا واحد نتحمق تكبراتهم كوجدوا كخلو اللو من النزلنا قال حكي إذا نجارات زي نحنا من نيوك خون خليو أب تكبرجن كبت يخل دايكلن بحجينا خنريو كل زي حواويس كاكتريو خلها كبابينا قليل زي كنا بده غط مايو ودانا السودان ودانا كالوت كل ريخة إذا كباب زي كبت زبالة بده تاتب قد ميتو قتيرو خمسولن رلنا قرن أفريقيا أوتاس أناتو أكايداناتو كتسبق خلالو otherwise the situation is not going to be easy أنت واحد جن إير ترابز قدايزي زحشة الدلاز اللوايا أمريكا كابز قدايزي كيوت أنا أمريكا جون حدش بوليسي نايك قرن أفريقيا أوتي الله بحلالو سدما foreign relations civil تينا foreign relations committee بمن قد chairman اللي تأثر سلسته ورح مش أسرع مش نديزي أو sorry دينا كرامينيرو I thought it was Israel tradition. أنا خاسي نزا article كريا خلقوس نزا post زي كريا خلقوسي بزعبة إيرتراس أي تزاربون أبزي. So I was like wondering, okay, I'm happy. Israel مش مخانوزي. Israel tradition وكحيكون هنا. They don't talk about Eritrea and it was weird for me. أغلب بزعبة إيرترا يزارب زي مهلاو. ولذي بحفشة أب قداي السودان قداي إثيوبيا ساكن شجرات كمزلو يوم تزارب أبزي. وداينا ستانا يتكبابي كساكندي هرجع. All of us here know that the United States has a clear national security and economic interests in the East and Horn of Africa. Horn of Africa, na security na غراورب حنا بداية اللوا. The region borders نكعب مسكعب حارز التعاز ونيو مسقال ففيدن ون and hosts a significant U.S. presence blah blah. But in recent years, violent conflicts in Ethiopia, Sudan, and Somalia have destabilized the region. ስለዚህ ኣብዚ ዞባ እዚ ከቢድ ዝኾነ ብድሆ የጋጥም ኣሎ ብርቱዕ ዝኾነ ነውፂ ኣብ ሱዳን ኣብ ኢትዮጵያ ከምኡውን ኣብ ሶማልያ ዘጋጥም ዘሎ ነቲ ከባቢ ከም ዘይረጋጋእ ገይርዎ ኣሎ ካብኡ ድማ this conflicts provide fertile grounds for violent extremist groups like Al-Shabaab, ISIS, and Houthis. They enabled malign actors like China, Iran, and Russia, and devastate local populations and U.S. national security alike. As in times of Luzalo, ኣብዚ ከባቢ እዚ ብዝፍጠር ዘሎ ፀገማት ነቲ ፀጥታ ናይቲ ከባቢ እቲ ውግን ወረውግን ናበርቲ እንድሕር ኸይዱ ንኻልኦት ሓደገኛታት ግብረ ሽበራውያን ሓይልታት ከም በዓል አልሸባብ ኣይሲስ ከምኡ ድማ ንሑቲ ዝኣክል ምስፍሕፋሕ ንክገብር ዕድላትን ባይታን ይፈጥረሉ ኣሎ ጎኑ ጎኑ ድማ ንከምዚ ዓይነት ፀገማት ከም በዓል ቻይና ኢራን ራሽያ ዝኣመሰላ እውን እናተጠቀማ ኣብቲ ቦታቲ ነቲ ናይ ኣሜሪካ ረብሓ ከኣሊኦ ይፍትናየን ብምባል ነዚአን ሃገራት ካልኦት ጎረባብትና ጠቂሶም ነይሮም ንኤርትራ ግን ኣይጠቐስዋን ኣነ ብዘይ ምጥቃሳ ኩሉ ግዜ ሕጎስ ኤርትራ ክትጥቀስ የብላን ባህላዊ ስለ ዝኾንኩ ኦልራይት ናው ለትስ ኮንቲኒው ሓንቲ ኣገዳሲ ዘረባ ኣላ ምናልባት ኣብቲ ዓዲ ክፍጠሩ ዝኽእሉ ከምዚ ሕጂ ኣብ ኢትዮጵያ ተፈጢሮም ዘለዉ ስኢሎም ማለት ህንጭሾም ዝበሉስ ነፋጦም ማይ ዝሃረመ ዝመስሎም ዓይነት ፖለቲከኛታት ክመፅእ ከለዉ ሓደ ባፈር ዞን ትፈጥር ወይ ከዓ እንታይ መስተንፈሲ ቦታ ትፈጥረሉ ዓይነት ከምኡ ዝግበር ዘሎ ዝመስል ናተይ ርእቶ ክሪኦ ከለኹ ክንኡ ምናልባት እቲ ሕጂ ምናልባት ንሪኦ ኣብ ኢትዮጵያ ምስ ትግራይ ምስ ዓፋር ተሪፉ ዘሎ ምስ ጅቡቲን ምስ ሱዳንን ኬንያ ሓሊፍካ እውን ኣብቲ ከባቢ ምስ ዘለዎ ዓበይቲ ናሽን ሃገራት ክግበር ሽዑና በኤርትራ ሰሉ ድግሪያቸው እንኩ ድግሪያቸው ድንቁርናዬን መልሱልኝ አስተማረም ብላችሁ ቅጥረኛ ካረጋችሁኝ በኋላ ዘመድና ብር ከጠየቃችሁ ድግሪያችሁን ወሰዱና ያን ሰርቶ የመኖር ጉጉቴን መልሱልኝ ቁጥር ከዘመድና ከብር ባሻገር ሲሆን ትሰጡኛላችሁ እዚ መንእሰይ ትሪእዎ ዘለኹም ነቲ
ሰርቲፊኬት ናቶም ናይቲ ዝመሃሩሉ ዲግሪ እናቀደደ ይዝድርብዮ ዘሎ ትርጉም ዘይብሉ ብልሽውና ኣብ ንኽትቁፀር ብልሽውና ናብ ኩሉ ክትከይድ ብብልሽውና ዝኸይድ ነገር ጥቕሚ ዘይብሉ ሰበይ ሰብካን ገንዘብን እናተባሃለ ጥራይ ዝኽየት ኮይኑ ድንቁርና ይሕሸኒ እቲ ትምህርትኩም መንጢልኩም ውሰዱለይ እናበለ ነቲ ሰርቲፊኬት ኦንላይን ዝቐዶ ዘሎ ነቲ ዲግሪ ወላ ሰርቲፊኬት ኢና ክንብሎ እዚ እንታይ ዘርእየካ ብዙሕ ግዜ ኣብ ኢትዮጵያ ሱር ዝሰደደ ፀገም ከም ዘሎ ብተዓዲ ሱር ዝሰደደ ፀገም ከም ዘሎ እዚ ባሻይ ክንዲ ፖለቲካ ዝገብር ትምህርቲ ናይቲ ሃገሩ እዩ ከመሓይሽ ነይርዎ ግን ኩልኻ ኣብ ኢትዮጵያ ኩሉ ነገር ስለደይ ይሰርሕ ዘሎ ተኣኪብካ መፂኻ ሻዕብያ ክትብል ኣለካ ናይ ኩሉ ፀገምካ ሻዕብያ እዩ ስለዚ ሻዕብያ እንድሕር ኢልካ ኩሉ እቲ ፀገምካ ክትርስዖ ልክዕ ከምዚ ድራግ ትወስድ ዘለካ እንድዩ እቲ ድራግ የደንዝዘካ እሞ ኩሉ ነገር ፀገምካ ድማ ይርሳዕ ስለዚ ሻዕብያ ክትብል ትውዕል ሻዕብያ ግን ብጥራጥካ እውን ኣይስሕቕን እዩ ዝኾነ we just መለስ ኢልና ናብቲ ናይ ዳንኤል ክንምለስ ነቲ ማሕበራዊ ቀፃላታት እንድሕሪ እቲ ዝምድና ማሕበራዊ ቀፃላታት እንድሕሪ ኮስኪስካዮ ኣብ መወዳእታ ከምቲ ዓንተ ዝበልኩውን ካብተን ኣብቲ ከባቢ ዘለዋ ሃገራት ብፍላይ ከዓ ከም በዓል ኢትዮጵያ ዝኣመሰላ ክሳብ ሕጂ ካብ ሕልሚ ዘይወፅእ ሃገራት ክመፅእ ዝኽእል ተፃብኦ ከይተበገሰ ከሎ ክተምክነሉ ትኽእል ኩነታት ይፍጠር ኣሎ ማለት ስለዚ ሰባት ነዚ ናይ ዝሓለፈ ዝተወሰነ ዓመታት ዝተፈጥረ ፖለቲካዊን ማሕበራዊን ኩነታት ጥራይ ዘይኮነስ ናይ ተጀመረ ንቡር እዩ ሃገራትን ገለ ንገብሮ ዘለዋ ናይ ዲፕሎማሲ መስርሕ እዩ እንተኢልና ኣብዚ እዋን እዚ ከዓ ኪንዮዶብ ህዝቢ ንህዝቢ ዋላ ምስ መንግስታዊ ድዩ ዘይመንግስታዊ ድዩ ገለ ከዓ ዳርጋ ሓድሽ መልክዕ እንዳሓዘ እውን መፅእ ኣሎ ንብል ኣለና ማለት እዩ ካብዚ ናይ ፅምቶ ውፅእ ኢልና ድማ ደንቀነ ብዛዕባ እዚ ናይ ኣፍደገ ባሕሪ ብዙሕ እንደራ ዝመልኦ ዘረባ ዝረበሉ ዘሎ ኣምባሳደር ሶፊያ ተስፋማርያም ሓንቲ ኣገዳሲ ፅሕፍቲ ፅሒፋ ኣላ እታ ፅሕፍቲ ፀሓፈታ ድማ እንታይ ትብል ሓራምን ተረስዕቲ ሓራም ኣይርስዕን እዩ ሓፈሻ ብዛዕባ ናፅነት ናይ ኤርትራ ሉላውነት ናይ ኤርትራ ገለ ነገር ዝሓቆ ምስጢር ኣለዎ ዝብል በቲ ናይ ኢትዮጵያ ፎሬን ሚኒስትሪ ዝተፃሕፈ ኣርቲክል ነይሩ ንዑያ ብመሰረቱ ብተሪር መሊሳትሎም ሉላውነት ማለት መሰረት ናይ ሃገራት ምዃኑ ዓለም ለኻዊ ሕጊ ብዓብዩ ኣብኡ ዝምርኮስ ቻርተር ናይ ሕብራት ሃገራት ይኹን ናይ ሕብረት ኣፍሪካ ኣብኡ ዝምርኮስ ምዃኑ ብሉላውነት ናይ ሃገር ድማ ዝኾነ ይኹን ምጉት ክግበር ከም ዘይግባአን ሂስቶሪካል ኮንቴክስት ኤርትራ ቪውስ ኢትዮጵያ ኣዘ ፎርመር ኤርትራን ኢትዮጵያ ደስ ዝበለትን ዘረባ ኤርትራን ኢትዮጵያ ናይ ቀደም ገዛኢትን ከምኡ ድማ ንኤርትራ ጎቢጣ ዝሓዘት ሃገር ከም ዝኾነት እያ ትፈልጣ ስለዚ ዝሓረመን ተረስዐ ዝተሃረመ ኣይርስዕን እዩ ዝብል ምስላ ተጠቂማ ማለት እዩ sovereignty is tied to Eritrea's long liberation struggle and national survival ስለዚ ሉላውነት ናይ ኤርትራ ትኩሉ ዋጋ ዝተኸፈለ ንዑዩ ንኤርትራውያን ንቐፃልነት ናይ ኤርትራ ድማ absolutely ካብ ብመሰረቱ ኣገዳሲ እዩ ብዝኾነ ይኹን ተራ ዘረባ ድማ ክትንከፍ ዘይግባእ እዩ ብዛዕባ ቀይሕ ባሕሪ ድማ ከምዚ ክበሃል ኣለዎ ይብል ነይራን ትክክል ገይራ ገሊፃቶ ኤርትራ does not oppose Ethiopia's legitimate need for commercial access ኤርትራ ኢትዮጵያ ብሕጋዊ መንገዲ ናይ ንግዲ መስመር ናይ ንግዲ ናይ ባሕሪ ንኽትረክብ ኤርትራ ኣይትፃብኦን እያ ብግምጣል ምክንያቱ ኣካል ናይ ዓለም ለኻዊ ሕጊ ነተን ኣፍ ደገ ባሕሪ ዘይብለን ሃገራት ዝግበአን መሰል ስለ ዝኾነ እንተኾነ እቲ ብተደጋጋሚ ታሪክ ንምቕፃል ብታሪካዊ ብፅሒት ኣለና ዶ ይብፅሓና ነይሩ ዶ ንሕና ነርናያና ዶ ናይ ገለዶ እናበልካ ዝግበር ናይ ዓሰብ ስእልታት ጠዋዊኻ ብወታደራዊ መኮንናት ዝግበር ዝተፈላለየ ዕንደራታት እዚኣቶም ነቲ ሉላውነት ናይ ኤርትራ ዝደፍሩ ስለ ከም ዝኾነት ፅቡቅ ጌራ ኣስሚራትሎም ኣላ coercive signaling that violates ናይ ሕጊ ናይ ዓለም ድማ ከም ዝጥዕሱ border war and legal ruling ናይ ኤርትራ ኢትዮጵያን ዶባት ቤናይ ከም ዝተሃንፀሰ ፅቡቅ ጌራ ኣረዲኣቶም ኣላ ስለዚ ካብ መንግስቲ ኤርትራ ካብ ዲፕሎማትስ ናይ ኤርትራ ኣዝዩ ዘገድስ መልሲ ከምዚ ዶብ ናይ ኤርትራ ኣብ ግዜ መግዛእቲ ናይ ጣልያን ንፁር ዝኾነ ታሪካዊ መሰረት ዘለዎ ክኸውን ከሎ በቲ ኮሚሽን ናይ ዶብ ናይ ኤርትራን ኢትዮጵያን ድማ ኣብ 2002 ካልኣይ ግዜ ነፂሩ ወፂኡ ኢትዮጵያ ረፊውዝድ ኢትዮጵያ ድማ ነቲ ዝተዋህበ ብይን ኣብ ባይታ ንምትግባሩ ንእስራታት ዓመታት ሸንኮለል ተብል ከም ዘላ እዩ claims commissioners did not fully determine war origins ስለዚ ብሓፈሻ እገዳ ናይ ኤርትራ እውን እንትኾነ ኣብ 2009 ናይ ኢትዮጵያ መራሕቲ ምስ ኢጋድን ሕብረት ኣፍሪካን ተሻጢሮም ዝገበርዎ ምዃኑን ስለዚ ዳሕራይ መልዓሉ እውን ኣካል ናይቲ ብጌጋ ኣብ ልዕሊ ኤርትራ ወሪዱ ዝነበረ ምንባሩ እውን ዘነፅር እዩ ናሽናል ሰርቪስ ኤርትራ ሃገራዊ ኣገልግሎት እንተኢላ ድማ ሃገራዊ ኣገልግሎት ኩሉ ወታደራዊ ጥራይ ዘይኮነስ ኣብ ሲቪላዊ መዓላውን ክኸውን ዝኽእል እዩ ኤርትራ ድማ
روي زخونة أجمع سلزلوان عنو محواي تتقمو كم زخونة يوم زنا جروب حفشة إثيوبيا أوش تقوم معاد شجراتي زلكم أبشجركم فوكس كبروا بزو شجرين عين زلكم هجريهم أقودانا يرترا أبلغ أنت تديبلكم يحشاكم زمسل ترير زخونة ملسيا هيباتهم زردهم تخين دما دقي فيها سمعتهم زلا كابن غتصل دبلوماسنا يرترا يغتصل زاتا كم زكايرا تقاليصو منيسر وصاقودا إرترا عثمان صالح مس أمباسادر هند أب إرترا شري راجا كامال تراقيبو كم تزاتي تقاليصو أبت أبيت صحفة وصاقودا تابس مراستا خير زاتا زمدنا إرتران هندن زيادة محيالا أبسلاتات تمرتة عنا حرشان نقدن زلو ركبات نمدن فعمخوانوان كم منيسر وصاقودا إرترا استرخب حبريتا يقلز قرب كم تري وزلهم منيسر ودياتو صاينا إرترا قصالي أبركبات زلو كم معلتنا معلتي تفلالي ركباتي زكايات زلو دس بلي دمايو نحنا نحقوس كابتورتا ناب كابناي تورتا مقراس مس أمريكا حجر ما نابزي سكيرنا لنا مالتيو سلازي بزو نقرات يقات مالو صبو نقري نحنا دس بلنا صبو نقرنا يرترا هنرس لندلي دبلوماسي قصلالو قنو دبلوماسي حنت دس بلتن زيناونا الله أب مانغو نيروبن أسمران سموناوي نايت عنة برارات بمجمار نإرترا مس زوباون علم لخاون مربب مقو عزيا زراخب حدش مسمر كم زخافة تفليتهم زي بنيروبي أبيلو زحلف مسمر نفريات إرترانا بعداقات أفريقيا ماخلاي مبراق إيجيان أوروبان مبصح عبي تراكز أو تسبيتي قبارلوم التكال كم زقلتو زي سقوم تزي أبتوم إنا معبلو زمتو عداقات نزرق وحزن نقدن سلوت لوجيستيكن مدقاف زعلم إيوم رأير أسترال أب مانغو نيروبن أسمران زوين حدث بق زينايو تي نايت عنت وكان لنا كارغو ناي لوجيستيكس ايرلاينس يو جن دسيب لنا زخونه يكون فلايت نابير تراز قبر سناي نغريو كم زعينه بزع زينا خنسمع ابز حلفون بحرس توسن زي جمر كنا اتحاد ايرويستي ولا قله سومناوي نابير تراز قبر برراتات كجمر مهانو قليص نيرو نتقدا كل عالم مهانو سلد سمعيه مثلا ساتمون قديمهم تبقي سمنيرم كالاتهم بفلايت ايرلاينس نايرترا أتي برراتات نيرترا سفح كون تصفان قبر أبزدل خاية ساعات معلتن دايركت فلايت سكت قبر تخين كون كبروا لزغل من قدي ولا بسوا من حدا معلتن تغنون أي مسألة أنا نيرترا أزيا قداسي مهنياتو التوريزم زبحلون كسفح سلندلي زلنا سناي زينايو تصبغوا إنه وحزيز خيد زلو with disability sacrifice more than most of us so our country could be free. Salam, my name is Froweni Tewalde and I'm proud to serve as a board member of Haben Eri DMB chapter. One thing I have learned is that disability is not something we should look at with pity or charity. بزعبا تي عقدنا بيلك زاربكم صنعكو نزم إيرتراويان أكال سنكولان نمحقات نزقبر زل حسابيا فروينون تزارب زلا سلازي بستخلنا من قدي نزي initiative زي بزكالنا support نقبرو whatever it is تم أمريكا زلهم في اللي بتكبابي ديسي زلهم دما تساتفكم نبحكي سنة تكباري مو عود كم زخون كلنا نقعي يلو كبلي دلي أنتم كلهم زدخم زلو دما زلا على مسكانا لني يا مين نتي نريو زلنا صبو نجار نخون زقبرو واقع نزخفلو محجاز قدوس تكباريو سلازي كلنا ززك حالنا نخنقبر كالي نجار تلون أنا نباهم كقربة أبز channel زلهم نزل نجارات زي بزح مزراب زد ليكم أي مثلاً again نريو زلنا كنتات كل صبغيو نايمو داتا نمنسيات لبوا أب أفريقيا هين خاص مخلهم مالتي كم حجاب الدسابة كم على خلهم عادي إنجليز كم زي أي مثلاً نير ميدان سلكنير لك مثلاً نير أو يحواتنا صريحهم كسدرنا خلوا تردي كاني يتجنزب واحد جنزب طبعا ما نابرت نبر مخاص أساسي عالم زبال مالتي أفتقدم عالم زبال متسخان خاء أريس نيش يصرح كاسي بتنابر خاص أزيو تطح أزيو كونفرت زغون هيوت نبري خال حاسب تردي كاني حجي زبزحنا أب أفريقيا كنا نحاسب وحسابن أبز مسينا بايتا نوري إنجل كل جافاتي كم زناتي جزية تسودتكم سبعة اللخم تاي ذات بلوزلا زرباسي بقمت على مخانو سبسي أب أفريقيا كرتت ندعريلو يوروبا كساك ندي هيوت قليل كم زغونة فلتنا نعيكم مينيرو
ኤሮፓ ካብ መጀመሪኡ ክሳብ ሕጂ ኣይከበደንን ስለምንታይ ኣብ ኣፍሪካ ከቢድ ስለ ዝነበረ ሰሪሕካ ምንባር ኣብ በዓል ሱዳን ከርተት ንብል ስለ ዝነበርና ክንደይ ሰዓታት ኣብ ፀሓይ ናብ ገለን ትሰርሕ እንድሕር ነርካ ኮይንካ ኤሮፓ ምስ መፃኻ ኤቭሪቲንግ ኢዝ ኢዚ compared to ናትካ ላይፍ ኣብ ኢትዮጵያ ሰራሕተኛታት ጌርካ ኣብ ኡጋንዳ ሰራሕተኛታት ይምግቡካ እንተለዉ ግን man you're going to have a very difficult life ኤሮፓ ይትምፃእ ወይ እውን ካናዳ ይትኸድ ካናዳ ኣሜሪካን መስገደደ እንዲዩ ናብኡ ይትኸድ ምክንያቱ ኣብ ኣፍሪካ ቢዝነስ ተገበርካ ትካል ተገበርካ ሕሸካ ወይ ሕሸኪ ኣብዚ ምቾት የለን ኣብዚ ሓመድ ፋጫኻ ክሰቲኻ ኣብ ኣፍሪካ ትሽገር ተለኻ ክርተት ትብል ተለኻ ግን ኤሮፓን ካናዳ ኩሉ ፅቡቕ እዩ ቀሊል እዩ ድማ እዚኣ ክብለኩም ይደሊ ትፍልለይ ኣብዚ እዩ ዘሎ መብዛሕቶም ዘይርድዎ ካብዚ ስለ ዝብገስ እዩ ትፀገሞም ናተይ መርዳእታ ከምኡ እዩ ንዓይ ኤሮፓ ከቢድኒ ይፈልጥ ቀሊል እዩ ነይሩ እዚ ማለት ግን ኣብ ኣፍሪካ ከርተት ኢልካ ጥራይ እዩ ብካለ ዘራርባ ኤሮፓ ከም ቀደም ኣይኮነን ዘሎ ናብ ስደት ገጥኩም ከዓ ይትሕሰቡ ክንብል ንደሊ ናይ ሎማ ርዕስ ኣብዚ ጉዳይ ላይክ ምግባር ሸር ምግባር ርኢቶምን ሓሳብኩምን ምግዳፍ ኣይትረስዑ ቴንክ ዩ لعيتان كما حبرا بجنعان